منهنجو نالو ورن سمناڻي آ، مان ڀوپال ۾ رهندو آهيان. مان مٽي گوبند رام اسڪول ۾ ٻيو درجو پڙهندو آهيان. مان هڪ سنڌيء ۾ ڪويتا ٻڌائڻ ٿو چاهيان، جنهن جو نالو آهي راجا ڪنهن تي انب. او راجا ڪنهن تي انب ڇليو، ڪپ سان سندس هٿ وڍيو. راجا ڪنهن تي انب ڇليو، ڪپ سان سندس هٿ وڍيو. چيو وزير ته ٻولو ناهي، هن منجهه به ڪا ڀلائي آهي. راجا ويٺو ڊٻريو، تنهن وزير کي قيد ڪيو. او هڪ ڏينهن راجا ٿيو تيار، ڪنن اڪيلو ويو شڪار. ها هڪ ڏينهن راجا ٿيو تيار، ڪرن اڪيلو ويو شڪار. تپڻ لڳو ٽوڏي جڏهن، وڻ جي ڇايا ۾ سمهيو تڏهن. او جنڙن جو هوت سردار، ها جنڙن جو هوت سردار. کوڙ سان ٿيو سو بيمار، جنڙن جو هوت سردار. کوڙ سان ٿيو سو بيمار. ڏس ملس ته هٿ ڪر ٿو، ڇا ڪجي ٿو ماڻهو سو، ڇا ڪجي ٿو ماڻهو سو، ڇا ڪجي ٿو ماڻهو سو. دوا ان مان عمدي ٺهندي، بيماري ڦر تنهنجي لهندي. تنهن تي ڳولا هلي گهڻي. او تنهن تي گولا هلي گهڻي، راجا کي ويا جن کڻي، راجا کي ويا جن کڻي، راجا کي ويا جن کڻي. وڍل ڏٺئون هٿ دهلائي، وري ڇڏي ويس ساڳيء جاء. هٽ وڍل ڏٺئون هٿ دهلائي، وري ڇڏي ويس ساڳيء جاء، وري ڇڏي ويس ساڳيء جاء. هٿ نه وڍندو ان جو جنهن، ڪي نه ڇڏن ساز نه تنهن کي، ڪي نه ڇڏن ساز نه تنهن کي. هٿ ڪڍي وزير کي قيد منجهان، جئي آهي صدقي ڌڻيء جيان، جئي آهي صدقي ڌڻيء جيان. ڌڻي جڙي ٿو پڻ جيڪا، ڀلي ڀلا سک آهي سا، ڀلي ڀلا ڀلي ڀلا سک آهي سا. ڌنيواد.